أقيمت في أربيل ندوة حملت عنوان الأغنية التراثية الموصلية وأثرها في التراث العراقي، وتضمنت عرض العديد من الأغاني الموصلية القديمة ومناقشة تأثير التراث الغنائي الموصلي على التراث الغنائي العراقي بشكل عام. الفنان الموصلي وسيم اسكندر قال أن التراث في مدينة الموصل والعراق بشكل عام بحر عميق وفيه كنوز ثمينة جدا، والأغنية الموصلية الشعبية هي ليست في نطاق ضيق كما يقول البعض، حيث أن هناك الكثير من الأغاني المشهورة. وأضاف أن الأغاني الموصلية كثيرة جدا، لكن جزءا منها لم يتم تسجيلها وهي موجودة وموثقة، ونحاول في الوقت الحالي تسجيل هذه الأغاني لحماية هذا التراث، لأن التراث الموصلي هو جزء من التراث العراقي. عمل وسيم كمعد ومقدم برنامج من تراثنا الموصلي الذي كان يبث على شاشة. نسجل قسم من هذه الأغاني حفاظا عليها من الضياع ومن الاندثار، لكن مثل ما تعرفون أنه عملية التسجيل مكلفة وماكو أي دعم بصراحة من أي جهة، فأنت لازم أنه تسجل على حسابك. من أمانة الرشدة حيث على يد زفته، من أمانة الرشدة حيث على يد زفته، طمنت طمنت حيث علي طمنت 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 حيث علي. وهي أغاني طبعا يعني قصيرة، تكون من بيت واحد أو بيتين، ما تتجاوز أكثر. فهسه راح أنا أغني لكم مقطع من وحدة من الأغاني اللي كانوا يغنوها قبل الأطفال. الأغنية تقول: شمس ومطر على الربيع، غزالة تغزل وتبيع، وتبيع سلة عنب وتوزعها على الجميع. شمس ومطر على الربيع، غزالة تغزل وتبيع، وتبيع سلة عنب وتوزعها على الجميع. هاي كانوا يغنوها أكثر شيء طبعا النساء كانوا يغنون هذه الأغاني. وأيضا ميزة أخرى من ميزات الأغنية الموصلية أنه هم حولوا كثير من القصص ومن الحكايات إلى أغاني. يعني تعرفون قبل يعني أكثر الناس كانوا يعني ما موظفين، يعني خاصة النساء ما كانوا موظفين، فكانوا بالبيت، فكان اهتمامهم أنه دائما بالأكلات يعني. لكن لا، بعدين ما صار أنه وظائف، لا شوية الأمور قلت، فكثير من الحكايات والقصص، أو حتى إذا ما نسميها حكاية نقدر نسميها يعني حادثة واقعية، حولوها إلى أغنية. بحبي حب كلولا الشمس عبو، كلولا هالمدلولا بتحب البحر. بحبي حب كلولا الشمس عبو، كلولا هالمدلولا بتحب البحر.